وير وهون. پايو جر جنڊن ۾، ڪوڏا ڪن ڪهون. ڏيهان نت نهون، ورهو تني ٻيڙي ڪن. بر ۾ بير سنڌان، اڀا ابر آسن. لا تقنطو من رحمت الله تا لات لهن لسان. ڪلو نفسن ذائقة الموت بيحد ڪن بيان. مارو اهڙين مان الله نه اچڙ وات. آيو ته نه جي ماروي ماروي به جا ماروي ۾ رهي ته ڪجهه اتم سنا ٿا نه مان کي رضا اچن نه هاڻي ڪوڙ ٿو دادا ۾ ته وري ٿورو ڪي وڃن جو ته رات کو دادا دادا هي برابر آهي ته پوء ڏي ته پوء حاجي ڪڏهن حاجي حاجي ميو وڪيل ٿي منهنجو حاجي ميو وڪيل کڻندا پٽندا حاجي ميو ڄاڻو ڪري خطبو پڙهي ته ٻارا لڪي نماز پڙهي اڳتي اوهان جي جيڪا اوهان کي رب ڏني آهي ملڪيت ابراهيم کڻي ويندا ته ڄاڻو نه نه اوڇو اوڇو هي اسين ته تقرير ۾ ٿورو ٿورو ڪڙو ڪڙو نه نه پوء تقرير ۾ تقرير ڪڙو ڪڙو اسين نه آڃون توکي چئي حاجي غلام مصطفيٰ شاهه لطيف جو جيڪو بيت آهي نه جي شاهه لطيف جو جيڪو بيت آهي بيت کي نه قرآن جو ترجمو ترجمو آهي ترجمو ترجمو آهي نه آهي نه الستو بربڪم جڏهن ڪن قالوا بليٰ ڪلب ۾ تڏهن ڏت ٿيو تنهن وير ڪيو وچ ويڙهيچن سي پيغمبر سان نه هي واعدو ٿيو روز ازل ۾ پهرين واعدو ڪيائين ها واعدو هاڻي اڄ هي جيڪي فرقا شيعا اڄ هي فريقا جيڪي شيعا آهن نه فريقا ڪهڙي نموني سان شيعا آهن جيڪو اصحابن کي نه ماڻجي ڪهڙي کي يهودين پڇيو ته اسين اوهان کي پهچي نٿا سگهون اسان کي توکي رب العالمين توکي الله جو امين ڪري موڪليو امانت وارو امانت وارو توکي ڪري موڪلايان ٿو امانت آئون تنهنجي منهن تي ڪوڙ نه اچي کوٽو صلاح نه ڏيون اسين اوهان سان نٿا پڄي ته اسان کي ڪو صلاح ڏي اسان کي ڪو صلاح ڏي چوائين ته جتان الله اڪبر ڪري موئين منهنجا الله اڪبر ڪري موئين هٿ ٻڌي جتان مونداسين تتان ئي تلوار وائي ڇڏي جتان دل سان ڳالهه لڳي ته سچو چوائين ويا ڇڏي اسان پر چيو ته حضور جن جي پاڻ جا دشمنن کي ڇا نه صلاح ڏني ۽ پڇايو چوائي ته ڪڙا ڏندڻ با ڪن ڪڙا هي رب جي رين پڪاري ڪڙا هٿ ٻڌا مئا هجن ڪڙا مٿي اگهاڙا مئا هجن ڪيان پا ڪن ڪيان پا ڪن ها سمجهيو ڪه نه ته هوندي جي من ته اڃا هوندي جمع پئي هي ڇا آهي هي آهي حديث جيڪو دنيا مٿي چون پيا اهل حديث وارا هاڻي بيوقوف جي ڳالهه آهي سي به سچا سي بچا نه اهي جيڪي هٿ ٻڌي جيڪي ناهي ٻڌي جيڪي پاڻ پوء اهي جيڪا مٿا آزادي ۾ جيڪو سجدو ڪونه ڪيو آزادي ۾ سجدو ڪونه ڪيو پڙهو مان ڪونه پڙهو مان ڪٿي آهي ڪونه سجدو ڪونه ڪيو انڪار ڪيائين چي ته آڃون چهري جي پيدا هي خاڪ جو پتلو تنهن کي آڃون ڪيان سجدو ڪيائين اهي فخر فخر جڏهن ڪيائين ته چوائين ته هو جيڪو لا اله الا محمد رسول الله لا اله الا محمد رسول الله هيٺان چوائين ته هي اهڙو ته ماکنا به پترا ڪو پيدا ٿو ٿئي ته هن کي ته علم ته هو علم ٿو چئي عاشق هڪڙو عزازيل شاهه لطيف ٿو چئي عاشق هڪڙو عزازيل ٻيا سڀئي سڌريا منهنجا سڪ سڀئي لال لال الله جو عاشق الله جو عزازيل عاشق هو جيڪو ڪرٽ ڪرٽ مٿي سجدو ڪرٽ ڪرٽ جو سجدو هو ۽ مٿي سجدا ڪيا دنيا چوندي ته ڪرٽ ڪرٽ مٿي سجدو ڪيا ڪندو هو ته رب العالمين ملائڪن کي حڪم ٿو ڪري اهي زمين سڄي ڀيڙي ملائڪ ڪرو ڇڏي سدائين جو ڪرٽ ڪرٽ مٿي سجدو ٿي ويو. هاڻ سمجهيو نه، ملائڪن کي رب جي ڏانهن حڪم ٿو ڪري ته توهان ڀيڙي ڪرو ڏين، کلي به ڪرو ڇڏين، ڀيڙي به ڪرو ڇڏين. ها پوء جيڪو اهي ڪرٺ ڪرٺا سجدو سمجهو پوء جيڪو سجدو ڪونه ڪيائين، جي ڪر سجدو هو جيڪو چوندو لوڌيس شهر لهور مان سو ڳالهه سڀيئي. سو سو روين سجدا ڪري نيئي پهچايم اتي ئي. لا اله الا الله کان پڇم محمد متوئي. اکر اهو ئي ڊاهيندي ڊهي. اي ڇوڪرا گهڻو برارا برا گهڻو پوء. جاٽا ڪندي جوڳ ۾ گهمي تيري دار. هلو. رئيس جو بيت پڙهو.